کراچی ءَ سندھ اسمبلی دیوان ءَ احوالکاراں پیکا قانون ءِ ہلاف ءَ پریس گیلری ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی نیام ءَ احوالکاراں پریس گیلری ءَ پیکا قانون ءِ ہلاف نعرہ جتگ۔ احوالکاراں لوٹ کتگ پیکا ایکٹ واتر زورگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، آؤکیں کمیں ماہاں لین ءِ نیاد ءَ کمی بیت۔ اسلام آباد ءَ مراگش ءَ تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، امیدے کہ مروچی شرح سود ءَ گیش کمی بیت، ٹیکس ءِ شرح 15 درسد کم کنگ لوٹاں، بلے I am F ءِ سبب ءَ لاچاراں۔ صحبت پور ءِ ہیڈکوارٹر شہر ءَ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ ناجائز تجاوزات ءِ سبب ءَ ہمک وہد ءَ ٹریفک جام بیت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک عذابانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ تجاوزات ءِ سبب ءَ ٹریفک جام بیت۔ دابیجی پمپنگ اسٹیشن ءَ لین ءِ بریک ڈاؤن ءِ سبب ءَ کراچی ءِ بازیں دمگاں آپ ءِ سپلائی اثرمند۔ نو روچ گوزگ ءَ پد آپ ءِ سپلائی بحال نہ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ کراچی ءَ روچے 45 ملین گیلن ءِ آپ ءِ کمی انت۔ گلشن اقبال، گلستان جوہر ءُ دگہ بازیں دمگ اثرمند انت۔ سانگھڑ ءِ دمگ چٹیاری تھانہ ءِ سیمسراں پنل جنیجو ءَ دو ٹولیانی نیام ءَ سلاہ بندیں مردمانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ سئے مردم بیران ءُ 15 ءَ گیش ٹپی بوتگ۔ جنگ ءُ چوپ دلوتانی ڈگار ءَ پترگ ءِ سبب ءَ پیش اتکگ، لاش ءُ ٹپی سانگھڑ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ ربلکار شازیہ مری ءَ سانگھڑ ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءِ ویل ایر جتگ، گوشتگ، کوش ءَ ہواریں مردم گڈی آسر ءَ سر کنگ باں، اے بے گناہیں مردمانی کوش ءِ سرا سک دلپدرداں ءُ اپسوز انت۔ آئی ءَ گوشتگ، سر وزیر سندھ، صوبائی وزیر داخلہ ءُ آئی جی سندھ ءَ گوں رابطہ کتگ، مزنیں واکدار ءَ چہ کوش ءَ ہواریں مردمانی دزگیری ءِ درخواست کتگ۔ کراچی دمگ اورنگی ٹاؤن ءَ ٹینکر مافیا ءِ راج انت۔ اورنگی ٹاؤن ءِ مہلوک ورگی آپ ءِ تنگی ءِ آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت، ورگی آپ بیگواہ انت، لین ءِ آپ آیگ ءَ نہ انت۔ جیکب آباد ءِ نزیک ءَ تھانہ دل مراد ءِ سیمسراں دو گاڑیانی ڈیک ورگ ءِ آسرا مردمے بیران ءُ پنچ سک ٹپی بوتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردماں ٹپی اسپتال ءَ سر کتگ انت۔ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ انت۔ سندھ ءِ سئے ضلعانی نمونہ آں پولیو وائرس ءِ نشاندہی بوتگ۔ قومی ادارہ صحت ءِ ردا ٹھٹہ، عمرکوٹ ءُ نوشہرو فیروز ءَ جم کتگیں نمونہ WP1 ءَ تصدیق کتگ، پولیو وائرس بوتگ انت۔ اسٹیٹ بینک ءَ شرح سود ءَ گیش 1 درسدے کمی کتگ۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ، مانیٹری پالیسی کمیٹی ءِ شرح سود 13 درسد ءَ چہ کمی بوتگ، 12 درسد کتگ انت۔ پاکستان ءِ معاشی اشاریہ مثبت انت، گران نیادی ءُ کرنٹ اکاؤنٹ ءِ کسارہ باز کم بوتگ۔ گران نیادی مئی 2023 ءَ 38 درسد بوتگ، چوشکہ کم بوان ءَ 4.1 درسد بوتگ۔ جنوری ءَ گران نیادی ءَ گیش کمی بیت۔ نیٹ میٹرنگ ءِ سبب ءَ گوستگیں سال ءَ 103 ارب کلدار ءِ بار ہما لین ءِ کارمرز کنوکانی سرا جنگ بوتگ انت، ہما کہ گرڈ ءَ چہ لین زورگ ءَ بوتگ انت۔ تفصیلات ءِ ردا سرکاری دستاویزات ءَ گوشگ بوتگ کہ سولر نیٹ میٹرنگ سسٹم ءِ سبب ءَ گوستگیں سال ءَ 100 ارب کلدار ءِ گیش بار ہما لین ءِ کارمرز کنوکانی سرا جنگ بوتگ انت۔ زر مبادلہ ءِ ملکی ذخائر ءَ روکیں مالی سال ءِ نیام ءَ 2.193 ارب ڈالر ءِ گیشی ریکارڈ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا گوستگیں مالی سال ءِ گڈسرا زر مبادلہ ءِ ملکی ذخائر ءِ حجم 13.99 ارب ڈالر ریکارڈ کنگ بوتگ۔ ایشی تہا اسٹیٹ بینک ءِ گورا زر مبادلہ ءِ ذخائر ءِ حجم 9.390 ارب ڈالر ءُ بینکانی کرا 4.741 ارب ڈالر بوتگ۔ ڈپٹی کمشنر گوادر ءَ سیاسی گل ءِ برجیں نندانک ءَ زوت ہلاس کنگ ءِ واستہ مراسلہ شنگ کتگ۔ ڈپٹی کمشنر گوادر ءِ سیاسی گل ءِ راہشون ءِ نام ءَ مراسلہ ءَ نبشتگ کہ ضلع انتظامیہ نندانک ءِ درستیں لوٹ ءِ سرپدی است انت۔ مذاکرات ءَ پد ممکن نکات ءِ سرا پیش رفت بوتگ۔ عوامی مفاداں نگیگی جاورھالاں چہ بچگ ءِ واستہ بلوچستان سرکار ءَ تیوگیں صوبہ ءَ دفعہ 144 نافذ کتگ۔ مستونگ ءِ دمگ ستومل ءِ نزیک ءَ سلاہ بندیں ڈونگانی ءُ پولیس ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ یک پولیس اہلکاری ءَ ہوار یک ڈکیتے ہم بیران بوتگ، چشکہ اے دگہ ڈونگ تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔